Вот 22 январ ман шавҳари худамро дидам. Он кас ман ба гуфтанд ки Парвина, ту бовар накун ки дар он баёнот ки ман навистагӣ вай суханҳои ман не, манро маҷбур кардан таҳти фишор ман ин суханҳоро навиштам. این زن همسری خیریدین عبدالله روحانی 35 ساله تاجیک است که با اتهام افراطگرایی بازداشت شد. او از نخستین دیدار و ملاقات با شوهرش در بازداشتگاه نقل میکند. پروینه میگوید شوهرش شکنجه شده است. вайҳо манро заданд, гуфтанд маҷбур карданд ки ман ҳамин суханҳои вайҳоро нависам. Шумо бовар накунед. Ман шавҳари худамро бисёр нағз медонам, бисёр хуб медонам ки он кас ҳеҷ вақт ба ин кор даст намезаданд. مقامات ادعای شکنجه شدن خیریدین را رد میکنند، اما میگویند دلیل دارند که او به ترغیب عقیده های افراطی مشغول بود. نسبت این روحانی با اتهام افراطگرایی پرونده باز شده است. نزدیکان خیریدین عبدالله به این اتهام باور ندارند. پروینه همسر خیریدین میگوید شوهرش برعکس سالها در روسیه بر ضد تندروان مبارزه برده است. 3 бор шавҳари ман 3 бор покушение шудагӣ аз тарафи ҳамин террористҳо. Фақат занг зада мегуфтанд ки мо зану фарзанди туро мекушем, сарашонро мебурем. Ман барои ҳавай ба Федератсияи Россия аз соли ки мо хонадор шудем, соли 2016 ман дигар нарафтам. خیریدین عبدالله که در سنتها داستکف است با فعالیت‌های علمی و مذهبی خود مشهور است. او تحصیل کرده ایران بوده در روسیه کار و زندگی میکرد. این روحانی روز 28 دکبر ضمن بازگشت از روسیه به تاجیکستان بازداشت شد. کرامت شریپов حامی حقوق مهاجران در یک نامه به عنوان وکالتداری حقوق انسان در تاجیکستان خواسته است برایش اجازه دهند در قضیه دادگاهی خیریدین چون یک حمایتگر جمعیتی شرکت و نظارت کند. مقصد من آن بود که با خود وکالتدار تاجیک ما به رساندن که امروز نه تنها من تیارم همچون وکیل به خیریدین عبدالله و از طرف شما باید شخصی شود. باید گفت که ما راضی هستیم و در حالت پروسس سودی سر شود ما نماینده خود را با اونجا میپردازیم. همسری روحانی بازداشت شده برای حمایت از حقوق شوهرش به دستگاه رئیس جمهور دادستانی کل کشور هم مراجعت کرده است.